هي ليست طوابيرا لأجل الوقود، لكنها طوابير لأجل الظفر بقارورة غاز. هي ميزة محطات نفطال بسكيدة في 48 ساعة الماضية التي تميزت بالتقلبات الجوية، حيث يصطف المئات لساعات في طوابير طويلة وفي كل الظروف. واش راح نقول لك، راني 10 كيلومتر جاي يا خويا، 10 كيلومتر جاي هذه قرعه غاز. ماشي المعاناة هذه تاعنا تبدا كل عام، ها من يبدا الشتاء، ها شهر ديسمبر، janvier، février، ها des fois حتى المارس. 3 ايام رايح جاي، غير الخدمة الغاز ما كان والو. جيت البارح ما كاه، زدت جيت في الليل ما كاش، جيت الصباح من 7:30 وانا هنا، راح نموت وانا واقف. وأنت تقترب من هؤلاء القادم أغلبهم من المناطق النائية، تحس من ملامحهم قبل حديثهم بمعاناتهم مع ندرة المواد الطاقوية والمضاربة فيها في هذا الفصل. غاز البيطان هذا لا احنا نجيبوه من القل ونجيبوه هنا، يحسبوه لنا 30 الف القرعه. كاينه ولا ما كانش؟ تسمى هذه معاناة ولا لا؟ هي مشاهد تتكرر تقريبا كل فصل شتاء في ولاية تعرف بولاية الغاز، وتتكرر معها لا مبالاة الجهة الوصية المطالبة بأخذ احتياطاتها للقضاء على هذه المظاهر.